هاڻ هي جيڪو فڪر آهي يا هي جيڪو فڪر ته ڪيوسي پاڻ کي ظاهر حسن ديدار جي خاطر، اها دراصل تشريح آهي ڪن فيڪون جي. ڪن اهو امر مصدر، اهو حڪم جيڪو خدا ڏنو، پر خدا اهو حڪم ڪنهن کي ڏنو؟ ڪن، جڏهن ته پاڻ کي خبر آهي ته جنهن مهل اهو خدا حڪم ڏنو آهي، ان مهل زمان مڪان ڪونه هيا، زمين ڪونه هئي، زمان ڪونه هو، ڌرتي ڪونه هئي، اڀ سٽ، سج، چند، تارا ڪونه هيا، ڪهڪشائون ڪونه هيون، مٽيء جو ذرو به ڪونه هو، خلا به ڪونه هئي، هوا به ڪونه هئي، فضا به ڪونه هئي، پوء اهو خدا ڪنهن کي چيو؟ Who was there? Obviously nothing was there. ڪو به ته ڪو نه هو.